دروك نشوفوا لي زيكواسيون ديفيرونسيال كيفاش نوجدوهم نيمبورت سيستيم. دروك نشوفوا قبل نشوفوا واحد الاكزو قبل ما نشوفوا هذا. هنا في الاكزو 3 قال لك اون كونسيدير ان موفمون هارمونيك نو امورتي. هارمونيك شرحناها كي داير، هي لا فارياسيون نو امورتي. لامورتي معناتها ما عندناش امورتيسور. لامورتيسور الوظيفه تاعه شي يثبط لنا من القوه، يثبط لنا من عفوا من الحركه. باغ تكون عندنا حركه نديروا لها لامورتيسور صاي ثبطها صاي. d'un point matériel suivante une droit à l'instant t égale à 0, le déplacement du point et x0 est égal à 0,05 mètres, la vitesse v0 est égale à 0,2 mètres par seconde, la fréquence du mouvement et f est égale à 1 multiplié par seconde moins 1. Déterminer l'amplitude A et la phase phi du mouvement. معناتها راه عطينا كلشي، راه عطينا اكس 0 وراه عطينا في 0. لاحظ معايا باش تحل هذا الكلام كاع، باش تحله اللي ترجمه اللي هو الحل تاع ليكواسيون ديفيرونسيال كيما نكتبوا بلي اكس اون فونكسيون دو تي ايت ايغال ا كوس سينيس اوميغا تي بلس في. دونك هنا هذه راه معطينها لنا، من موراها اش دير؟ تشتقها هذه الاكس تشتقها، وكي تشتقها اش تعطيك في مشتقه تاع دي اكس سور دي تي سي لا فيتيس ايت ايغال الاشتقاق تاع دا ا سي كونستانت، المشتقه تاع دا المشتق تاع دا من الداخل، من بعد تشتغل كوسينيس الاوميغا تخرجها، والكوسينيس الاشتقاق تاعها هو موان سينيس اوميغا تي بلس في. هذه هي مليح. دروك هنا عندنا لا فيتيس وراه عندنا لو تراجيكتوار اكس. دروك هنا راه معطينا لي كونديسيون انيسيال اكس ا تي ايغال 0 راه معطينها 0.05 وراه عطينا في ا تي ايغال 0 سي 0.2. دروك نطبقوهم هنا نشوفوهم هادو لي دو نشوفوهم. دروك في ولا اكس باردون اكس ا تي ايغال 0 ايت ايغال ا كوسينيس كو هادي تروح في الزيرو يبقى عندنا كوسينيس في اي في ا تي ايغال 0 ايغال موان ا اوميغا سينيس 0 سينيس في باردون سينيس في خاطر هادي 0. دروك هنا خاطر هو اش قال لي ديتيرميني لومبليتود اي لا فاز، لازم تكون عاقل على السؤال لومبليتود اي لا فاز دي موفمون. دروك غادي نشوف باين نجبد لومبليتود غادي نجبدها، نربع هذه نربعها وهذه نربعها باش تولي لي. دروك تولي لي اكس او كاري 0 ايت ايغال ا كاري كوسينيس او كاري في اي في او كاري ايت ايغال هذه غادي نربعها تما تولي لي ا كاري اوميغا كاري موان باينه تروح باسكو سي موان تولي بوزيتيف كاري سينيس او كاري في. وانا شنو نعرف بلي كوسينيس او كاري في بلس سينيس او كاري في ايغال كوا ايغال 1. دروك هادو نرجعهم ايغال كوا ايغال 1. دونك هادي مع لي هادي قبل اكس شحال عطاوها لي اتي ايغال 0 اكس عطاوها لي 0.05 نعوضها نربحها تما تولي لي 0.05 او كاري والفي ايغال 0 راه معطينها لي ايغال 0.2 تما تولي 0.2 او كاري. دونك هادو غادي نطبقها هنا كوسينيس او كاري هي هادي نخرج الكوس شحال تساوي والسينيس شحال تساوي ونجمعهم. تما دروك شتولي لي دروك
غتولي لي هنا الكوس شحال تساوي لي كوس 0.05 او كاري سور ا كاري تما دروك تولي لي كوسينيس او كاري في est égal à 0.05 au carré par a au carré ou sinus au carré phi est égal à sinus au carré 0,2 au carré sur a carré oméga carré au carré دروك نجمع الكوس هادي او كاري بلس سينوس او كاري est égal à quoi est égal à 1 معناتها هادو نجمعهم تما تولي 0,05 au carré sur a carré plus 0,2 au carré sur a carré oméga carré est égal à quoi est égal à 1. هيا منا غادي نخرج لومبليتود هيا دروك شنو تولي لي دروك تولي لي كيما هنا غتولي لي 0,05 au carré sur a carré est égal à هادي نقولها منا moins 0,2 au carré sur a carré oméga carré دروك هنا غادي هادي في دي تساوي لنا هادي في دي معناتها تولي لي 0,05 au carré fois a carré oméga carré est égal à quoi moins 0,2 au carré a carré وهادي نقولها منه صاي ديريكت تخرج ا عامل مشترك ولا ثم تولي لي دروك ا كاري هذا ا كاري وهذه غادي تنقلها منها تولي لي بوزيتيف ثم دروك تولي لي ا كاري ال 0,2 كاري باردون هنا بلس 1 هنايا معناتها هادي راه نديريها فوق هادي راه نديريها فوق خرجها ديريكت دروك قادر تخرجها غير منا 1 سور ا كاري خرجها كون فاكتور وصاي هادي 1 سور ا كاري 1 سور ا كاري فوق 1 سور 0,05 كاري 0,5 carré voilà carré plus 0,2 carré sur oméga carré est égal à 1. Donc a carré 1 sur a carré pardon 1 sur a carré est égal à 1 sur 0,05 au carré plus 0,02 au carré 0,2 carré sur oméga carré. Donc a c'est l'inverse est égal à en même temps la racine de 0,05 au carré plus 0,2 au carré sur oméga carré. هذه هي والاوميغا ماشي جبدها اوميغا نعرف القانون اللي اوميغا est égal à 2p sur t خاطش t هي 2p sur اوميغا 2p sur t وهنا في ليكزيرسيس راه عاطيني هنايا لا فريكونس عطينا لا فريكونس معناتها لا فريكونس نجبد منه لا بيريود t donc implique oméga est égal à 2p sur ou t هي 1 sur f donc oméga est égal à 2pf وتعوض زيد لا فاز دروك لا فاز باش نجبدها لا فاز كيش نجبدها نعاود نولي هنا جبدت هنا الكوس وهنا السينوس
الكوس هنا وراه هنا كوسينوس او كاري، هنا لا صح. نجبدو الكوز والسينوس كيما هنا راني مربحها. هنا نجبدو الكوز. الكوز هنا شحال يساوي لي الكوز؟ امبلي كوسينوس في ايتيغالا اكس. اكس ا تي ايغالا زيرو. اكس ا تي ايغالا زيرو هي 0,05 0,5 بار لومبليتود ا، واللومبليتود اللي جبدناه دروك. والسينوس سينوس في ايتيغالا كوا؟ ايتيغالا في ايتيغالا زيرو هي 0,2 سيغ كوا موان ا اوميغا. هيا دروك شندير؟ نقسم سينوس على كوس. سينوس على كوس تعطيني؟ سينوس على كوس تعطيني طونجون. هاكا دروك سينوس على كوس. سينوس في سينوس في سيغ كوسينوس في ايتيغالا كوا؟ هادي غادي نديفيزيها بار دو. سينوس الأ غادي تروح هنا مع الأ. الأ تروح هنا مع الأ. اش تبقى لي دروك؟ تبقى لي 0,2 سير، خاطش هادي غتولي المقلوب، هادي غتقسمها على لي. دروك تولي لك 0,2 سير 0,05 تيغال 0,2 سير 0,05 بالموان بيان سور اوميغا. هادي ايوا هنا. وهادي سينوس سير كوز سي كوا؟ سي طونجونت. طونجونت في لا فاز. دونك لا فاز est égale à quoi? est égale à arc tangente. غتدخل arc tangente moins 0,2 sur 0,05 اوميغا. وهذه هي لا فاز. كيما هكا يتحل هذا الاكزو. اي اكزو يعطوه لك كيما هكا، ولا يعطوك لا سوليسيون دو ليكواسيون ديفيرونسيال، تجبد منه كيما هكا بنفس الطريقه.